مدینہ شریف نال منسلک ہیوے، او جیڑھے کلور شریف دی دھرتی آلے ہیوے، او سݨا ہے۔ آپ فرمیندن، کویلی پئی آہدی ہے، اللہ کݙاہیں میکوں وی تاں کعبہ ݙکھاویں ہا۔ نال چڑیا ٻیٹھی ہئی، اوں آکھے، ڳالھ سݨ، کعبے ونڄݨ دی شوقین ہئیں تاں ہݨ اے کبوتر آ ٻہس نی، اے کبوتر چوڳ چڳݨ آس نی، اے کعبے دی چھت تے رہندے نی۔ توں جو کعبے دی عاشق ہئیں، کبوتر دے پیر کوں چمبڑ ونڄیں، کبوتر اݙسی، او وی کعبے دی چھت تے، تے توں وی کعبے دی چھت تے۔ او میاں آیا کبوتر، ہئی جو عاشق، چمبڑ ڳئی پیریں کوں، کبوتر اݙیا، کعبے دی چھت تے پہنچ ڳئی۔ شیخ سعدی سئیں رزلٹ ݙے کے آہدن، او بندۂ خدا، اگر کویلی کبوتر دے پیریں کوں چمبڑے تاں کعبہ مل ویندے، اور اگر امت، امتی میݙے محمد دے نقش قدم تے چلے، عرش آلا خدا وی مل ویندے، فرش آلا مصطفیٰ وی مل ویندا ہے پیا۔ شاباش، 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 میں صدقے، او میں صدقے، آکھو سبحان اللہ۔ او بلال، میں تیݙے آلی ڳالھ کریندا پیاں، میکوں یاد ہے خواجہ فرید ٻیٹھن۔ خواجہ فرید رحمت اللہ علیہ ٻیٹھن، ہک بندہ آ ڳیا، آہدے ادا سئیں، ادا سئیں، اے راجن پور والے آہدن ادا سئیں، یعنی بھرا سئیں، وݙا سئیں، گودا سئیں، ادا سئیں، گودا سئیں۔ فرمایا کیا ڳالھ ہے؟ ہیں سئیں، میں عاشق رسول بݨنا چاہنا، میں کیویں بݨساں؟ آپ نے فرمایا، او کیویں؟ میں کہ سئیں عاشق رسول۔ میں زیر دست، توں بادشاہ، میں فقیر تیݙا۔ اے کیا وجہ ہے؟ میݙی اولاد غرق تھئی، میݙی رن ماری ڳئی، سارے کافر